کلمه توحید نه شهادت نه امامت نه دیون گام که معاتی کردو چه رهبری فوتی که لباس دکتر باشه اگر منافق کتنو دی منافق دیگه تو علامت پنده ينتظر رهبر معظم شخصی سے ٹیکر und yanti dini kata macam jadi iman ini nishana دو در باید ایمان من yang mana جو من saja yang iman cik saya bangati iman wa khuda na پیغمبر na دون گام ایمان که اس پہ جب کے دان گل yang ایمانی که ایمان چن یوں چنه 200-300 سال دوری یاد کنی علما کن زد یعنی عکس پرزر نیست برامین ده حساب انسانی سی ده عکس بولا ده حساب با عکس بو دین دیانت یندو چی انذر بس به کیا پتامت رو الله خمینی مکاسب محرمیانو جا تصویر بو حرمت این میاد بیانو صفاسم جو از ملسسم لا ملائکه نازل چاممد او در نو پیانو بول جاسکن ناچین بزونه نوت جاسکن بوده کی جاسکن بوده عکس جاسکن بوده چی سو سوخ سوده دولا افتخار به دنیا دین انقلاب ینو امیر المؤمنین افضل الصلاة والسلام شقبوسیز مبارک فوقمه که پیغمبر که موتانسه کدون شخص کسل بگوید حتی دی اکسو کن سین پین پا انبیاء کنی اکسین یود پا ادون چره شخص کنین دولا نتسیز خومینی اکس بوچی همنهی اکس پیس برم مت نتس آیا نتس یکچس بود در چس بوچی این سوگا نتس توست بسم الله الرحمن الرحیم الله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين أما بعد عن أبي عبد الله عليه الصلاة والسلام قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن جبرائيل آتاني فقال إن معشر الملائكة لا تدخلوا بيوتا فيه كلب ولا تمثال جسد ولا إناء يبال فيه إن شاء الله فذكر فإن الذكرى تنفع المؤمنين إن شاء الله أولك مؤمنا نعمل در خازين عاقبت بخیر سوشی زره دعا بچا نیا زرکن لا و إن شاء الله ینکن کلا عمل توفیق شزده بشی دچیک ینتی خدم الله پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم و ائمه حججین علیهم السلام معصومین شتیانون نقل و جزین انشاءالله قابل استفاده چو انشاءالله دچیک دناری دوران چیوز نیگه کم عمر بیانو تقریبا عمر پو 80 سالانو تون دی دوران اوائل انقلابی که ایرانیانو مشرف سون وگی لونگی شویس ناسون ایرانیانو عمر پو گذشت بس کوشش بس سوچی تامی که میچا فقط خدا و رسول لکسل پی حسابی که میتپه نین می حساب دنگی دوران چی دورانیانیوس و بدل بینچی کستن می وقصدن چدزره گاچیز قصیده کشین سمیتا دین پوشو سونو بدل بچین امامیس پیغمبری فیقفیدی چوز پو و کمو پیش مت پاک هوچسین برابر که نچیا بدل بینستن چین زر بچی نگتی کار کردگی پو خدا و رسول زرشا موم رام بغل مشوری داره دومتی کار کردگی چانا علمانا خب دون زسکن پونه امام زمان فقبو العلماء ورثت الانبیاء کنی دون زس و یود پی کلام پونه مخالفت یود پنا جدید ششن امام زمان اجل الله تعالی فرجه الشریف فقفی سب سنگت با یود پی یود پو بید ارنگتی گی قلیل عمر پیانو
عكس لليكسنا تعريفات بس ممرل تيسيانو رئيس كونيانو سامسك تعريفات كنت طرفنا شتنشي تا دي عكس فيانو خميني عكس امنائي عكس دون عكس ونيانو ده حساب بس من تخص نقول تعبير باسون دي خطبو ناتي مخالف كوني فرس ديك انزره ني ارزبائين شيخ صادق رجائي لا دي عكس بو ناتي فرس داسون زسنارينا مخالف كوني فرس داكاتو چانا خود داتانا سنگا چانا لكن مخالفت خداوند عالم مخالفت رسول الله مبوس مخالفت ائمه علیهم السلام مباشک زمانات یانو یران خطاب بس شیخ حسن واعظی هندرموس کزلموس یرسا نوس بالزلا کو جرأتی که زرکان یوتوک زرزس كيف يقبل سؤال بوا كولا تيجي كوي مذهب بوتين زره انسان دو كيان فوق الدي زرت مثلا تيران وكان سالها في بس من جاب نسكين زره وانا آية ديوانو نتان لا تعريفات انتوغا نغنان لا مسجد انونا إنا دو خدا ورسول انتوغا منتوغلا تا نتان اگر چيكي علماء كن لا خطاب شد ني اصل منظور بو ان شاء الله غریب و غربا غریب پمت کن من زن من کن من جی علوم آل محمد شیطانو نمخزبا کلمه دکسیوتن جل محمد آل محمد فیق بی کسل پوچی انسو بیان بد امام جعفر صادق افضل الصلاة والسلام فیق پوسیز کسل موید خصال شيخ صدوق يعني قال رسول الله صلى الله عليه وآله وسلم بيغمبر في أخبوز كسلم إن جبرائيل آتاني جبرائيل أمين شقو نيخت مليوس فقال كسلموس جبرائيل إن معشر الملائكة غروه ملائكة لا تدخل بيتا دنان بيا داخل چچمن شيه قلبون و دنان بيا کیک دکتوک افتخار ما بوز گی خدا ندسه معملا بوز گی عکس بوز بنا عکس مدننگتن انقلاب ضد انقلاب چت گی انقلاب سولا مچود باید ضد انقلاب زرنا مچود به انقلابی مچود انقلاب چین در باید پرتقفا میگه انقلابین لکه ترتقفا یاد نه یعنی تا وقتی تم سیوش انقلابین لسوال با انقلاب چین چو داره ترانگ نیون بسل نور یاد چین در باید به انقلاب مثلا انقلاب بوده حساب پسون ده فرض بودنا لسوال بسه یعنی انقلابی نظر من انقلابی منظر نا چان پتا میت پا منظر این زر نا پتا میت چی در باید پو پتا میت پا چون لزرگی نه من پوچی ازر این چی ازر این دوی پتا میت ها مؤمنا کن اصل پودشتی کریلیانو یاد پی مؤمنا کن لا شیعی اسنا عشریه کن لا نی عرص بوین نته فقط ادعا پوچا بس من دونی زسکن پی که عمل گی کرده معصومینی فق بوی کسل پمت پنگتی که حجت من نتی که ادونی سی کسل بیونسو خدا و رسولی سی کسل بیونسو کسل بیون من تخصنا جبرائیل فیق پوز کسل بیون یا ملائکه کن دنا پیانو داخل چچز من کلبون کیوت باید پیره نانو پیانو دناری دوران چی مثلا مسلمان کنی دوران یانو شد نتی اصلی با اسپیچیدن خارج سونسانا دی کلماتی چیک پو زمانه کرونا یو باید پی زمان پیانو امام رضا مشهد یانو امام رضا نزدیک یاد باده جگه پیانو کچی کی که اومد با کی که اون از ناریگنا یه مریض پیا مبتلا چچه منزره کرونا که جبرائیل بیا بوز کسل بوز گناه کیانو کی یخ یاد از ناریگنا اوده کی یخ باید پی ملزانو ملائکه نازل شاممت کیک ولا تمثال جسدین ندن نه پیانو گار گرپیک دکتو او ده نه پیان داخل چاممت اصل بحث پوچین نتی یا عکس پرستیانو علماء کنید ها 200-300 سال دوری یاد کنی علماء کنید یعنی عکس پرست زیر نیست برمین ده حسابو انسانی سی ده عکس بو لده حسابو با عکس بو دین دیانت یندو چی انزر باید پی کیا پتامت
گا ننگ جانو تا خدا نخواست مسجد اونم دیجاق نچی نیست ولا اناء یبال فیه نده ناپیانو سنوچیانو بولزونه یو خدا سو گرفتار مسون شنگ از دو مثال لطنگار مریض سون کن پو بحل چه منزد نوچیانو خواه مرگوشه دست نوچیانو اگر کوری بول پو زونه ده ناپیان یاد نا او ده بول یاد کنتی عکس بو چی سون او ده بول پو ده کی نچوک سون ده دوله افتخار بید منتا نگی عکسوی پو دی حساب پو انزره ده ملساتی لچیک ده اول لچاچیک نه عکسی یاد سون دیگه نه عکسی ما تو حیران چاچیک نه تینچی یخ تو جخسی یاد سون پس گی عکسی نگلا چود عکسی دشمن دشمن چی ده اول لچه شونچه دلاری مراتب نوروغانی تمی اسمت کنسون کوری رفیق چی که اتی کنسه دی نظر امازون مچیک نه دو دستون سو داتنس اینتو که عکس بوز بکن پو دشمنیز بس اینتو گایا خدا و رسولی کسالی سوز بست نه اگر چی گوچوس باید پی داستان زاین حقیقت یاد جس ناری نگاز گوزرد بیان و حقیقت یاد نگوچوک سوزر یک نتینچه یوک بیان یاد سوک زده چانا اودیشی دیانو تعبیرات بده اسومنگی عکس مهم اینتو دشمنی فرد دا اینتو پس ملسسوم لا ملائکه نازل چاممد او ده ناپیانو بول جاسکن ناچین پوزونه سنوچ جاسکن بوده کی جاسکن بوده عکس جاسکن بوچی سو سوک سوده دولا افتخار به دنیا دین انقلاب ینو یم نیسرس حدیث بو ابی عبدالله علیه السلام مذمت ینو بی عکس چو چسبون چین سوک سمعته يقول كسلم واتو أبي عبد الله بيقوسيس ثلاثة يعذبون يوم القيامة قيامة يقبلون عذاب باشد گروه سمكة من صور صورة اگر سوچگسيس صورت چی روح تو من الحيوان در حيوان يعني روح يد كان چی انسان این چی بلنگ این چی نور بلنگ چی این تو اگر که تو جی تصویر پچوز نه یعذب عذاب گاتونی من پو حتی یلفخ فیها او ده صورت بیانو روح چوبه ینفخو چین اونا حضرت آدم شقفو خلق بس بیاد بیلزل خداوند عالمین شقفو ناس بیانو روح نازل بزرسم او دو تغلا سوچی دیسی سوچی صورتی انسان چی چوز از نارگنا خدا سی قیامت یقبین و عذاب اللہ بین یغلو حتی اونم روح چکزر اللہ روح چک نتیک سو دکن کسلب و ایمان ولیس بنافخ فیها اونانو اوخ چک پنینچمین اوخ چک زرین چی کوئی که عذاب بین جاگت و کو اوخ چک پتا عبد العبد و جهنم یلوشد والمكذب في منامه نلنجلم تو من زرت uzun tanse نلنجلم بدو تو دكنا الشغرب مغرب لنجي مشر سمسن يلم شد بمدرزوني كا يعذب خداوند عالمين شافو ده شخص بلا درزون جن بلا سن نیلم پو غلط شتر زنتن کن بلا عذابت حتی یقعد بین شعیرتین من تخصنا نزنیس لگت تغمانین میسا پوگا خوب چار زنتنس نزنیس شو اللہ نزنیس پو لگت تغمانین افوتن چا نا خوب ولیس بعاقد بینهما دکر امامی فی اپوس کسال بیومد ناز نیز لگت تاما من ینچامین ناز توک توک ده او ده ناز پو لگت تاما ینچامید پاچلوس او دو سان عذاب ینو همیشه نوش از این سو برسی والمستمع الى حدیث قوم یا قوم تیگیز کنتان شد بس اسپرک تنجیاد خوز میادت دک شد بس چیز رو نگین اسکاسی زره و هم لهو کارهون من تغنا اودس فرو پانین ما یوت کلا کراهت دیس فرو ما ینج خوشود بس درچین یا راما چور چوب درچازین اما یکیک بسن یعنی
اگر ننزس نارگنا یوسف فی اذنه کویر نانو کلوگت انکو چه زر بچگنا و هو الاسرو من تخسنا اودس برا پو نیس بیاد بیکن نین بیاد بولا قبول مت کنی دس برو نینزس نارگنا خداوند عالمین فیقود اودس برا پون شوز گودن کویر نیانو لگل نیان چطور چیجا جی دریا کلا عذاب بید منتهى الاعمال یانو شیخ عباس قمی رحمت الله جلد اول صفحه 50 یانو کسل بومد وقت کی پیغمبر فیقبولا مکه فتح سون ده وقت بینو پیغمبری فیقبوسی مبارک لقبینو شین چی کوری یوتوک دونه اشاره بتوک ebut balzostong zerençik çakse fanstas makina mosbeno decik mucassam yotsu aks desik polla yotsu peygamberi fiqul amir al mu'minin fiqul kasal bungi fuk meka kamata seyalan katol songsa küçük amir al mu'minin afzalus salatu vesselam fiqusis مبارک فوقمه که پیغمبر که موتانسک اون شخص کسل بگوید حتی جی اکسو کن سین پین پا انبیا کنی اکسین یود پا ادون چلی شخص کنین دولا نتسیز خومینی اکس بوچی همنی اکس بیس برا مت نتس آیا نتس یکچاس بود در چاس بوچی این سوگا نتس توس جی چاس بیانو احانت سون پیغمبری شاقو پیغمبر کل جسارت بسینا احانت بسینا یرلتوس مجمع الرسائل مسئله 635 انو نقل بد آیا گمل سچی که لعکسیوت اوده نانو پی فیق بایوت پوچین زربچک نا اولا اجتناب از خواندن نماز شیخ بایوت بشیتر اجتناب بود شیخ مبوز در خانه که صورت در آن صور در آن باشد اگر نمسن نقشه گیوت زسناری گنا دون نک صاحب جواهیر فیق و جواهیر اشی بطمسی این من شیخ انصاری جوزبو میرزا شیرازی توفو سید کاظم یزدی صاحب عروه محقق خراسانی آقای نائینی آقای ضیاءالدین آقای عبدالکریم حائری مؤسس اونا حوزه علمی قوم اینان دون تمام مسجد کنان کیانو اکسیو دسناری نه شیخ باید کو کراهت یعنی چی شیخ پولا سواب کم توبچا دو بعد از انقلاب برکت پوینده روح الله خمینی کتاب دچک من دا روی ها شکل 10 مرجع زریوتان اودانو خود روح الله خمینی سی چی دارد جو عبارت بوین من تصن کراهت مکروه در جایی که عکس باشد گامل سچن عکس یاد نه اگرچه روبروی نماز گذار نباشد یعنی زد روبروی عکس یاد نه بعضی انوکسس مشتهدین کنه یم کنه گویی که مثلا چی تون پردک تون یم نکو خود خمینی زرد ولو روبروی نماز گذار نباشد مد نسانه مسئله عرض و اتانمه عدول سستانیست کسل بومد گی مسئله عرض و اتانمه پو دچک 10 مرجع زیسیوتا ها شکله روح الله خمینی مسئله پوین سستانی مسئله 1064 انو مسئله در جایی که عکس یا مجسمه جاندار باشد هرچند روبرو دنگل مد نسانه نماز گذار نباشد که بکن به مد نسانه کراهتی اما آیت الله خامنه‌ای سوال 375 انو سوال جواب 375 انو سوال بکن بجو سوال بدنوده انت دقت بس نسب تصویر امام خمینی چک و شهدای انقلاب اسلامی گینیس بی اشهدا کن من فزها خود خمینی یا مشید اسپرامت امام اسپرامت خود خمینی
نیاز از امام خمینی دون شهدای انقلاب این من ادون در مساجد مسجد انو بعد توجه به این که خود حضرت امام عدم تمایل خود را نسبت به نصب اکشیشن در مسجد افزار کرده جسائل بزر نو آتولا خمنهی لا منطقنا امام خمینی قبول مد خوی جاقبو کوری اکسون مسجد یعنی جاقبا یاد پی تمایل مد خوی جاقبو رازی مدن جه اکسی جاقبو جایز اینه یامن دیگه نظرت وراجع بکراهت آهم مطالب وجود دارد خود خمینی سی مسجد یعنی اکس جاقبا یاد پو کراهت این زریاد کنده دو زریاد یعنی حکومتی این زبانه که حکم دارد جواب اشکال ندارد یعنی سوی عکس خمینی نه خمینی شادا کنه عکس مسجد انجاق باید با اشکال نه خیلی خوب سوزگوی عمل برگزده و ایلا دیدشتی کرگیلیانو دی ممادل تیسانو با کن کنیسی ده حساب و بس تقریر بینوک ده یعنی عدالله خمنهی اصلا امام زمان نمانی چی هم فرق مده و جنه مسالید به نفتوس دشتی کرگیلیانی یاد کنی ها عوام بلان بس بدتر این ذره یاد نباز هم هوشی ها بلان بیم کوشش بشی که تو لقبس برمیان مد خود خمینی نه خمنهی مثلا بگه اختلاف سوده شاید نتمده ها خمنهی خمینی دیگر است جو این باطل تو یا یعنی دلتشی چه باطل ده من این ایمان منده من این چوغن این چی چاچیک ناس دوست گنا مسائل بکنیان و مسائل تی طریقو توزده آیا مثلا عکس یک باید با مسجد یعنی این دسپین نکنن مسئله اما خمینی ضربتیک نکنن مسئله سوم استثناء سوده ایسا نکر سونا خمینی عکس با آیا خمینی یک بیان چی نه سوال یا سوال برگزده تنه سوال بکن بود اختصاص تا خود امام خمینی نه شهده انقلاب انکار بود شهده کنه درسه مززده چانا پتاسون گی فوتو پون دون یک پنینچین منظر باید پیانو روح الله خمینی سی جا کراحت شسبا خیلی خوب خیلی یک پود با اشکال می دو مشتهید با قهانگمی کتابی اختاز نزد ناریان تل کراحت و چسینگانه چه این جس ناریگ نه دجك شهيد ثاني فقوسي شر الأمينان لما شر الأمة ويحرم عمل صور المجسمة حرام عمل صور مجسمة ذات الأرواح رويت كان ده شهيد ثاني مطلب بگوین یو شهيد اولی واحترز بالمجسمة عن الصور المنقوشة على نحو الوسادة والورق آیا اوده که تغمه یاد پا نقشه جد پا آیا پردی که نقشه جد پا شیطن سوز و مجسمه حرام انزر بچیک نه این حرام این یا منزر بیس برامد دیگه نه مطلب بجوز رده گویا بی و شرا یعنی خرید و فروش را حرام میداند لن ما یاد پا چون ما یاد پا حرام این جوشن قسم سویم بچین قلبی که انسان چوسی یاد حیوان چی روی فرج یا متکا یا پرده کاغازونی که چوسی یاد اونونه چی این ضربه چی نه اونه شیخ بهایی در جامع عباسی می نویسد در عمل صورت ها که سایه نداشته باشد اگر سایه مجلس چون نقش پردی که نقشه کسد و در میان مجتهدین در میان چی دست اختلاف است آیا نقشی که نینچه اینه یا نینچه منظر باید بینو اختلاف یو دیگه کسل بگد یه نقشی برینو اصلا آن است که حرام است بعض هم نقشه ید نسان حرامین خودی بیقوز ها شیخ رایی بیقوز دیگه نظرت اونا علماء کراحت
دارد نماز خواندن در خانه که تمثال صاحب رو در آن باشد و فرق نیست فرق مت در این که آن تمثال مجسمه باشد مجسمه این یا غیر مجسمه من عکس این دیگه نظرت و همچنین اجازه فرق نیست فرق به در این که چیز از تمثال را ناقص کند گوچه تفانستانود یا نه به حیثیت که از صدق صورت بیرون نرفته باشد و کامه این سوالی که نقشه که نقبه ده حساب چی چند سنه جایز می امیر المؤمنین افضل الصلاة والسلام فی قوس نهج البلاغه خطبه اکسو ساعت انو خطبه کسل بیوسلک سنه طولانی دون نفی الجمله جی نقشیانو چی این سو پردی که علماء کن اختلاف یاد مدرسه امیر المؤمنین فی ابوس کسل بیوید و یکونو صدر علی باب بیته پیغمبر تعریف بنجی کسل بیوس پیغمبر جو این در مامو مطلب یاد نزد خطبه یک سو سر لکسین مفید خطبه یاد جی خطبه آنو تمام همه نا طولانی چه چاید مثال پوچا زر نا طولانی چه نوده امیر المؤمنین بیا پوس کسل بود و یکون صدر علی باب بیته پیغمبر شقبی ننگیز گوی که پرده یاد سو پرده یاد نه مشکل جامد ده نیچی سوندو فتکون فی التصویر من تغنا پرده که چی یاد سو پرده چونه بهتر اما پرده که چی یاد سو تصویر چی یاد سو امیر المؤمنین یا پوز کسل بیگوید فیقول پیغمبر یا پوز کسل بیگوید یا فلانتو لی فلان میتا سو در بده لأحد ازواجهی کنی بستیم کنانونا بستی چیده نو پی اسگوی که پرده تنزد با پرده که نقشه یاد سو پیغمبر یا پوچی کسل بیوست غیبیهی انی من تغنا اودس پردهی که تصویر شخصیتم نیشی جانو نزبوس نلمتون چوب چه؟ فا نه پیغمبری سیز ازا نظرتو الیهی وقتی که اوده پرده که یاد پی صورت کللتا چکنا ده تصویر کللتا نه ذکرت دنیا من تغنا دنیای ایتو یومت و زغارفها دنیای زینتنا دنیا منگلا ایتو یومت دی پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم ندسه نتم چی چارگوز عداوت و دشمنی گی عوام کنگی دشتی کردی لایت پی خاشیه اسنا عشریا کنی از حان پو خراب بی با عکسی چین کن چده لذا مرحوم حاج شیخ جعفر شستری که بیا بود کسل بود وقتی که رسول خدا صلی الله علیه وسلم داخل مکه شدن امر کردن صورتهای انبیا را اونا انبیا کنی صورت کن بر دیوارهای خانه کعبه نقش کرده بود نقشه وسط بود محو کند من تخصنا پیغمبری که پوسی کسل بیوست من تخصنا محو بس شک زردون ما شک چوس امیر المؤمنین افضل الصلاة والسلام که پوسیست کلی حکمت کلام یعنی کسل بیوست الجاهل یطلب المال جاهل در سوچک بوین مال طلب بکن لگتا جاهل ضربتا سوچک مال یلموسا پو جنبانا عقل منظر چین امیر المؤمنین بیا پوز کسل بیومد جاهل در سوچک بوین من تخصنا مال کن دنیات مال کن جنب کن پو yang al-jahilu ya'tamidu ala amalihi dona desu chik bu jahilin kodel arzu chik kodeyot nade arzu kalema yot pidanda bet odon jahili
خب مثلا جاهل تنفجت من امیر المؤمنین شقوس كسلمت الجاهل يعرف بست خصال چتون تروی که مثلا علامت یا چتون تروب بکشش از این که جاهل انزره که بو الغضب خب الغضب من غیر شیء خیوم یاد با من غیر شیء جامد با جام الله چونس بمدها مثلا چیز عکسی چیکات فانستان زناریک نه خیونی ملتاینا توتوس کاما یاد بی داد کاما یاد بی جاب عکسی جزره قبا یاد بی جگه اینا یعنی شیعه علی ابن ابی طالب علماء کن لنگی خطاب این دچی قومیانو دوکس یاد بی علماء کن لادونو یاد کن لرتخفا قومیانو مدرسه حجتیانو یک شخص چیز قرآن سرخصوب نتی طلبه هندوستانی نه پاکستانی نیست یونس فینس قرآن به اتوکس در بچه که نه ایران کنه مسئولین کنه زیست بینرچین سنتا قرآن چی یدسو قرآن گتا سنتا قرآن چی دکره تبتیس یاد سرخص بین وکیده دی قرآن بزر بچه که نه گر قسمون چون سدن و تربیت تنسوده افتخار پودین بعد انقلابی دی افتخار پوست تمتی ننگ بسو گفتوس دی شخص بزر اللومنتان ننگا شیعه سونس هبتگین مین یعنی شیعه قرآن سقفزو بسو خب دون نتیک بودین الغضب من غیر شیء جامد بخیون خیومی چی شیل خیوم مرگوز نه غلط چی بسید نخیوم مرگوز آیا دل بلسه که خیوم وچین خدا و رسول خلاف بده قرآن احترامین حدیث احترامین اما چی عکس مثلا شکستان ست زسناریک نه بله نی عکسی چه شکستان وازره نگا رنگ لطیفه باید بی حق یاد نی عکسی پنه تونگی چه عکس بله کس بینده باید بی کی نانو یک زسناریک نلایکه داخل چامد زست اما چی گیسی کی سوما یا کنچی ست زسناری نه کی چه یک بین ست به احمد پنه پوک چازین کیرین بو نیست رسی جاهل بچین والکلامو کلام ضربت بو فی غیر نفهمت با خب اگر مثلا یک مرجع که موشی که عکس جبت زناری نه تمامی نتنگ ما اوست عکسی که پنزره نه تمامی روزگار فانس توتور از رد بود زناری نه سمت نقصانیت مسلمینی فرست نتد آیا مغول با بفاستن سجابه غوزون نمیدو دوست دنیا دی عالمی دوست نتش سمت نقصان تنگنو سفرات همایت با نفهمت با آقا مثلا فلان جگه که عکس لاره بری احانت بس فلان جگه که عکس اسکرس چمسی نفهمت سمیونید و وازرچین میون نامه دن گونین ما آیه ده ثواب چی یادتره گناه مدرس نه ثواب یادتره چه سامت نی خدا و رسول کلام چیز نظر کن بلا ثواب یان کن بلا سر ثواب والعطیتی فی غیر موضوعه چیش من باید با فی غیر موضوع مینین سی جگه که من ملو زره نتنگ باید با نه علماء کل عرض بد علماء کن امیر المؤمنین افضل الصلاة والسلام شخپوسیس حسن حسین شخپولا کسلموس اوسیکما زرنچی چونسنا امیر المؤمنین افضل الصلاة والسلام شخپوسیس اگر چی امام حسن حسین تمام اولاد داده که نظر یاد ده تمام جیس برانیان کن کلا زرنا يقول بساق الزرد أم ظلم شد أمير المؤمنين شخبوسي كسل بيوصيات زرد كونوا للظالم خصما وللمظلوم عونا سقلك يلا يوصي زرد ظلم بسين دي حديث كونوا للظالم خصما ظالم بسوين إسرائيل وللمظلوم عونا فلسطين لباس دونه نتان اهل سنت کن برادرین ظلمه که علی و زهرا سلام الله علیها حسن حسین ظلم سمکن محمد سر آیا جو انقلاب حسینی آیا جو
پیروی امیر المؤمنین افضل الصلاة والسلام نه بله قبل تاتيك لإنسان لا مشخص سدسنارك نا ها جو ظالم تو این زسناری نه ظالمی نه تمزی دفاع بنیاد نگاته سیس ظالمی گاما یاری بنیاد نگاته چی بنیاد ظالم چی لزربت زربو پتا چار گوشی شیعانا والعطیتی کی غیر موضعه اوده تنسه که مطاما یان چه تاما یاد پود جاهل لسین معلومات چارگوس نه لونگیشون یسنا سومی دوران پیانو ایران به الحمدلله همیشه فلسطین نیم با دوکس اولی گریوت نی نظر مت جو سعیین فیز زربایت پو نباطل این زربایت پو جو سعیین باطل ما انوال تقلید من نه گی مسئله پو تایید بایت پو غلط این من غلط این نظر پا سعیین نه سعیین زر پو انگار دار تقفامت نه یه علم مت چی کوی بایت پو اما نیست را پو تایید دیگران توجه باز ایرانی قرآن چیلشین چند نه وظیفه یود ده وظیفه پوچین ایرانی وقتی که یک وقت لکسی نکوی که اسرائیل مثلا ظلم سقط سون زخم سون تمام ما مجروع چانه ایران است همیشه کنلا خون تاوما چیکن ننگا چا شیعی خون تاوما بچیگا چا شی گی حساب زسکنین جوزر بچیک نه گیس بروتا جوز زنزر اسم سورا پولا تکیمت اما جولا وقتی که آیت الله خامنه‌ای چی تکی اشکالات بجو نتاسی گی حساب بکوان با فلسطین مظلوم زرن چی خوی نتی خون پومتو زرن چی بسین اعتراض پچانه جو الله تلویزیون کنی که سرکان پوین فلسطین ولو کافرین نگتا کمک بارگوشایو یعنی ده کافر من مسلمانین لق نزاین چا کلمه لا اله الا الله در دنیا دیگه چین متا ذات مسلمانین قابل کابن یعنی جیسا بیاین من پوینیا قیامت نه لذا اودی جگانی که کندا مصلحت چسبت نتا مصلحت چسکن کلا چانسان پتا مت پا ظلم بین چیگیوتا چی بین نتیش توز نتا مثلا نتی دورباره یوت بی کشمیر یانو سامسی کشمیر آزاد چارگو سگذره آزاد بکنگتا مبی مکاریول پا سومنا گاڑین تور مور کے تامت نا کنتا زسکانی نگاچی کارگیل پا کشمیر پا نو دہلی نگا زسکانی نو نگاچی کارگیل پا آزاد ما بس پینگی نگاچی گاڑین چای جختازن کشمیر اللہ لذا پتا چارگوس دروز آزاد ما با ظلم بسد زسناری نگاتا سوسوس که تامسی ظلم بینچیوت نگاتا سوسوس آیا چطور شعار بودن هم تمہارے ساتھ یاد میں نتا سوچی نہیں ادھر بہت پو لذا والعطیتی تاما یاد بچیش فی غیر موضوع ہے اور تنسے کا ماتن زسناری رو کو جاہلین دیگر کسال بیومد واللہ یعرفہ خول ارتقفا میں صدیقه من عدوه کری دوست پسوین کری دشمن پسوین در بر تقفا چامنه دوستین گشتی کریولا بعد از انقلاب شیعه اثناعشریه دی شیعه امکان بلا تفرقات ما التو ما تستق نجباین اتا هفته وحدت این آیا جو درست اینا معقول اینا عرب پونیس برای جوان بوش اسبی امور گفتن چس این گروه چین چیک زید پورتا دنچا دکنا زبانی که در بغتا سق اتحاد این دوست این دشمن سو این در تقفا چمین جویا تقفا مد گیدشی کرگیلیانو شیعیز نشرین مقابل یوم ملنشتشی زرمچی تفرقا بس ند الباب مثال تمت شیعون لا نتیفر درس این نا سکول باین نا یوت بین سکولی چی دفاعی سکولی باسد زلنا ينتسي تلتوس ناسيز ناظر مهدی ازر گیجو نا بولن چی توجو پنیر گوشا سون لاک چی زر بنا گاریون نا تاند غانا دیانو طولمان لدنانزز مثلا از بابی مثال تمت نا صادق رجایی شی تا چل لاک نیست هزار بهتر دوگرتی نظیر مهدی بچی نا شیخ صادق رجایی هزار بهترین پتا سو آچی این چوکوتی پنی فره تو دنباله چی چورتوس گیامل سینو دو اینده ناسیس کربلایه زرد و نا پنیر گوشسون لاکی نیستون
Daza po nga chates maizin duzin sa matas. Mata nga pene nga song sena. Sona magchui resete. No yu yadas gol na siya nga chika tawad yung chika no de la khafista mana Karbala ibatik. Ang chu behtarin sona magchuin हम तुम्हारे साथ इतने आए दीन पता सो होते ना बस दुम्बाले पहले दुख दे दीन जिगर दुख इनकलाब जिस पर दुआ बस केंदा जिस पर आप का अज़बाब इंगाज मिसाल चिकज़रीन यंतजस्ती कर युलियानुन्योद जी दुनिया प्लसुला ज़ात होप खान में नज़ा सोत होप चाज़मेन शेई इसना अशरीलासिस शिचास भी तो बोस रुइन दोस्त ना अजू मशस पंगास ना दोस्त को ना सुना मा चूशे से तो पेनिता मना Karbala बात ना चिसो शे आँखों सा शे आँगा शे में तो क्या सुना मा चू बेहतर सुना पेनिता मना वजू खुदा ना दस काबुल में वजू खुदा ना काबुल ना पेने माता ना समझा में ने याची وإفشاء السر من تخنا سرتي سانباشيت كان بو يانكل نمونجو بايت بو نتاديو زري يان دوسا جاهل لاس إفشاء السر والثقة بكل أحد سويدنا ين سوزرنا نعمل هذا كان تابو إيه عالم جنون نتانتيو إيه عالم نعمل عالم بالي دو تمام ناما این عالم گیان علماء این زربایت پد پو جاهل لاس این دو امیر المؤمنین فی حقی کسال نسبت من الجاهل يميل الى شكله جاهل گار بل بچاز انگار صداف یونز اسناری نگاز کتی فیز اسناری تو دو چی انسو نتام اصول دین بغایات فرادین پرچیات آدم نسوس کم زیاد بسوادشی کریولا تصمیم ده اودو من کنچی یم انقلابیشی انجام تانسودر بی پتا بده وقتی که ننده چیک ننگتی دشتی کریولا نمواسا چنمو آیا یارا یاری نظر نو خمینی حکومت کو بهترین یا شای بهترین سوال پخورتم تیکران این زنار یوشیاتی کنه تیگا جو فرشوگا جاهل من نه خب اشی نظر شرعی نو اصلا جاهل چیزی شرعی معنی ندارد چی نو ترقید آمایت بیانو دنیای شش باید بیدل اسم بیانو نه ای که دینیان برابر سو به خوب چیزش چسین خب خمینی انقلاب که اس بین حجاب یخچوک باید آفرین که نکیس پر آپور سو چیز عمل بسته دشتی کریونانو پس حجاب یاد کن کن نامه چی انسو آدون نظر به بحران آدون انقلابی انسو آیا اسلامی سکونیانو به حجاب کرا تونگا تاکی که اولا مار بر زید ولایت فقیه زرا حجابی برس کن سننا وقتی که ازر کن پو خب به حجاب نداره یاد زربنا خب پیغمبر زمانه به حجاب اگه حجاب بکنه بچه رو خمیر حجاب که اس بین اگه بچه رو سوها دیگه پولیس رو پچون بندو جو اینده دنیا دیانو جاهل ده حساب پو جاهل بله هر زمانه جاهلیت بین پیغمبر زمان تاکید دارم اما چی دورن بعد انقلاب تو جهالتی برسومه بین ده حساب پو میون لچه لا پتا لقبا جس کو فی شیخ چین روزا چین حجت چی نده بچه پتا مید دولا تاس اصله بیداری خرد عقلی دو عقلی نه امیر المؤمنین افضل الصلاة والسلام جگه که گناه بکنچی گناه این چی برابر ترمید کو علی فیق گناه حضرت ابراهیم فیق پو مقایسه با من کن پو چی زره این چست پو جلو اصل بیدار در بتا اصل خوابیانو میدیانیت با زرچازین اصل به عقل اینجا چازین دولا عقل اینجا نه ایومی کسل دولچا دیگر کسل لومده علم بیاد چه سمت این علم بچه پیدا بیاد علمی که زر بچین علمی که جواب تا ممان منا نعوذ بالله و نستجیر بالله علم لا العلم نور یخذفه الله من یشاء فی قلب المؤمن و اگر عالم چیزیست اذا فسد العلم فسد العالم سوز نه علم بس فساد بسمت نه جاهل پوز بسید نزریوت که پتا مسون چیکیانو علم پو سمتی یا جاهل پو پتا مت پنا علم پوز نعوذ بالله علم شام چسمین نفس امارانه تکبر نه اودو علم بگه تالیوت بچیک نه
وإلا إلهم بولا سخط أمير المؤمنين في أبوس كسل جاور العلماء علماء مجاور لدو همسة لدو علماء كنا ينبودو هي تستفسر من تغنى شران الله بصيرة تشتسين اگر مثلا يرد اندازه بوس مكاسب محرمة روح الله خمينية روح الله خميني مكاسب محرميانوك روح الله خميني سيز جاء تصوير بو حرمت این میاد بیانوک صفحه جو دیدن که کسل بگده المسألة الأولى الظاهر عدم الخلاف والإشكال الظاهر عدم الخلاف ظاهر بنحسن الخلاف مت والإشكال نال إشكال في حرمة التصوير في الجملة في الجملة أصلا ماله حرمات لشيك سامت إشكال سامت دكا كسلمت وعن بعض چیز أن في مسألتي أقوال الأربعة خب ده نقل بيت بعض فقهاء مجتهدين كل شيء ده نقل بيت قولش فيه حرمة التصوير مطلقة بعض مجتهد مطلقة حرمة انزلسات من جهة تجسيم وغير مجسمة غير مجسمة مطلقة حرام جوتي وذوات الأرواح وغيرها چيك ذي روح چيك كمن چيك يعني مثلا فرض بود چنگمک چست روح يد كندش چمنده بله مثلا نقشه انسان نقشه مچوز گاميانو بذوات الأرواح خب دولة تخصيص بتخصيص الجملة وتعميم من الجهة الثانية وغيره ذوات الأرواح وغيرها أرواح انتيك منتيك دقنا والتخصيص بالمجسمة وتعميم من جهة الثاني هو جهة يمكنهم هو عمومية تنزيد والتخصيص بذوات الأرواح والتعميم من جهة الأولى والتخصيص من جهتين فيكون المحرم على ذوات الأرواح المجسمة هو والأقوى هو الأخير أقوى أخير بين ذات الأجسام وهو المتيقن من مقعد الإجماع والمحكي كآيات بس المجمعين جيتار بو خميني مجسمه حرامین ضربت با مکاسب محرمه ده کتاب بخوری اختاد یولا تام چه عکس بخوره نه سو جان تنگن عکس مولا تام چه حرمت بر عکس ما کور ندوی این عکس کور ندوی این زره فلسفه اجتهاد چیز این تقلید چی این در باید با ده محمد دشتی در باید با رحمه الله کی کتاب پیشیتانو کسی گیبانیانو نقل بیت نتنگلا امام موسى بن جعفر عليه الصلاة والسلام في أقوس كسلميوس من نظر برأيه اگر سوچی نظر بکنه رأی بو نی نظر انو دوی نی نظر انو دو برگوشین زرزداری که نه حلقه و حلقه سومین دنیا تینو نغمه لقبا اسکو کاما اسکا فینس حلقتی ومن ترك أهل بيت النبي صلى الله عليه وآله وسلم پیغمبر في أهل بيت كن یعنی پیغمبری که قوسیز نسوب بسپت بی امام چونیس بوترک بتو بزنار ادونی کسل پکتو قبول مبنه ظل که گمراه سومین ومن ترک کتاب الله و قول النبی کفر سوچی کسیز خداوند عالمین فیق بی کسل کتاب الله دونا پیغمبری فیق بی کسل پوترک بزناری نکو کفر سوفین لذا امام جعفر صادق افضل الصلاة والسلام في قوس كسلمت ما من شيء راشد الا وفيه كتاب وسنة تمام مطلب انو كتاب وسنة انو يدرد نتا سؤال ها ينتال جواب تاشك نتا لگی کتاب انو جو فی فیق رکعت نیست کچھ استونانگاین
وی رکعت نیست تو زمان تیانوک جنبونی که ساغزز کن کن چایر نوچو غمیشیدونو میشیتا یونسه سوال باز یو که سوال چی دو دا مثلا اکنه ترجمه تم کم جسه اینیست جنبی که دو پنا این سوال بد که سوال چی دو جو چی سوال بود یا اهل سنت تمام ما قرآن یا نظر نگلو یعنی چینگا تیشه و آبون قرآن چه اتلامت قرآن یا چه نظر بیننمت چینگا ما احکام ما قرآن نزد یا ونو پازر نگا سنی چیستول نظر علم چیک سوی که اگر که ادمیس کستان نگا سنی چه دست لذا ولا رب ولا یابس الا فی کتاب مبین بوال ایوب علیه السلام یوک اما یران نگا لطفمت قرآن رو شاید که ادمیس بودی که دوگذاری عالم چی سنگرام تو ینتا علماء لجور عجز اسناری نجاقی نگال سرتون دیو که که ادمیس بود یرسیس مانا مامی که مامی اسپالنو که ادمیس بی پتا مت پیتون سو کنه دیا نوزره لذا انشاءالله ناملا استغفصون که عکس بیشی دیانونا نقصان مت بنا فهمت ولو که عکس پونگتان سوسی میکلا چچو پتا نسد اما نیست برا پتسوی دویاد اگر سوچی خدا و رسولی فقبی کسالی که گلچز اینا خدا و رسول نه دشمن مبانه و واقع نه داتانم چی چنم قرآن سونزر تو من دا قرآن تانست والسلام علیکم و رحمت الله و برکاته اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى